هيڏانهن منهن ڪريو. او چشمو صحيح آ. مان چشمي لاء ٿو چوان. ها چشمو صحيح ٿو لڳي. ها صحيح ٿو لڳي. ڪنهن ڏنو اٿئي؟ جسڪاڻي. ها ها گفٽ ڪيو اٿس. اڄ ڀلا توهان هتي ويٺا آهو؟ هتي آئس ڪريم کائڻ پيا وڃون. هي ڪورونا ٿو هلي. تو آئس ڪريم سان ڪورونا جي ڪهڙي تعلق آ؟ يار زارا ته واهه جي پئي لڳي اڄ. ماشاءالله جڏهن هي مون سان گڏ هوندي آهي واهه جي لڳندي آهي. ۽ هميشه توهان کي اسان گڏ نظر اينداسين هاڻي. اڳ ۾ ته توهان گڏ نظر نه ايندا هئا. اڳ ۾ اسان سوچيو نه هئاسين. سوچيو نه هو هاڻ ڇا سوچيو اٿو ڀلا. هاڻي اهو آهي ته گڏ ڪم ڪنداسين انشاء الله تعالي. ابا ابا هن سان نه گڏ ڪم ڪجانء. ان سان ان جي ڪري ڪندس مان 13 سالن کان سڃاڻانس ٿي. 13 سالن کان سڃاڻيس ٿي؟ يس. قسم سان نه ٿي سڃاڻيس جيترو مان ٿو سڃاڻانس نه. تون نه ٿو سڃاڻين مان هن کي ڪيترو. هڪڙو مان ٿو سڃاڻانس ٻيو اسلم ڀٽو ٿو هن کي سڃاڻي. توهان مٿان مٿان سڃاڻيندا. توهان مٿان مٿان ٿا سڃاڻو. اڇا. هي اندران ٿي سڃاڻي دل سان. فيلنگ سان. ۽ توکي خبر آهي هن جي شادي ٿي وئي آهي ٽين. يا I know that. ها. يا I know that. معنيٰ توهان دوست هو پاڻ ۾. يا بيسٽ فرينڊ بيسٽ فرينڊ هو. چوندا نه دل لگي ني the هوا ٿوڙا سا دھوان اٺا اور آگ لگ گئي. ڪنهن کي؟ تيري ميري دوستي پيار ۾ بدل گئي تيري ميري دوستي تيري ميري دوستي. اڙي ڪاپي رائيٽ نه هڻاء جا گانو ڳائي. ملي هو تم هم ڪو بڙي نصيبون سي چرايا هي مين ني قسمت ڪي لڪيرون سي. اوا ظفر خدا جو قسم مونکي سمجهه ۾ ڳالهه نٿي اچي تنهنجي قسمت ايڏي خراب آ يا ايڏي ڀلي اٿئي. الله جي طرفان وڏو رحم آهي مون تي ۽ ماشاء الله جڏهن ماڻهو مون کي هڪڙو ڇڏي ويندو آهي ته مولا مون کي ڏهه ڏئي ڇڏيندو آهي. اهو گانو مشهور آهي هڪڙو ٻڌاء. مون کي هاڻي مولا ٻيو سهارو ڏئي ڇڏيندو پرين. تون ڇڏي ويندين نه. تون ڇڏي ويندين، تون ڇڏي ويندين ته پو ساٿ ته ڇا ٿيندو پرين. مون کي هاڻي مولا ٻيو سهارو. ڏئي ڇڏي واھ ڙي واھ جسڪاڻي اهو اسلم کان پڇان ٿو ڀلا تنهنجي حوالي سان. ها ها ڀلي پڇو تان. ڇا ٿو سمجهين ڪيئن ڳالهائيندو تنهنجي لاء. سٺو ڳالهائيندو. اسلم سر ڇو برو ڳالهائيندو سٺو ڳالهائيندو. اسلم ڀٽو ڀلو ماڻهو آ. ماشاءالله اسان جو موسٽ سينئر آهي ۽ مان توهان کي ٻڌائيندو هلان ته مون کي سنڌ ميڊيا ۾ واپس آڻڻ وارو اسلم ڀٽو آهي. اڇا جي. ڀلا هي گيٽ اپ چينج آ تنهنجو. مان هڪڙو پروجيڪٽ پيو ڪيان انشاء الله توهان کي عيد تي اهو ڌماڪو ضرور ملندو. ها ۽ هڪڙو ٻيو ڌماڪو به ٿيڻ وارو آ مون کي خبر پئي آ. انشاء الله اهو به توهان کي تمام جلد خبر پئجي ويندي. ڌماڪو وڏو آ ننڍو آ؟ وڏو آ وڏو آ. جهڙا ڌماڪا ڪندو آ اوڙو ئي آ. انهي کان وڏو هوندو. هي وڊيو وڃي. وڃڻ ڏي. ڌماڪي واري ڳالهه وڃي. وڃي. ماڻهو سمجهي ويندئي. سمجهڻ ڏي. ڇا سمجهندا ماڻهو. ڇا ڇا سمجهندا ماڻهو. توهان ته اهڙو ڪجهه ڳالهايو ئي ناهي. اسان اهڙو ڪجهه ڪندو به ناهيون. مان ڳالهائڻ لاء ٿو چوان. سائين مان اها ئي ڳالهه پيو ڪيان اسان اهڙو ڪجهه ڪندا ئي ناهيون نه ڪو اهڙو ڳالهائيندا آهيون جنهن سان ڪنهن کي تڪليف ٿئي اگر تڪليف ٿئي ٿي ته اهو هن جو ميٽر آهي اسان جو ناهي. ڪنهن جو؟ ڪنهن کي ٿئي ڀئي. معنيٰ هاڻي توهان گڏ گڏ هوندؤ؟ هميشه. هميشه گڏ هوندؤ؟ هميشه. منهنجو پهريون ۽ آخري پيار اهو ئي آهي. ها؟ اصل ۾ هي ته هن جو تڪيه ڪلام آهي because اسان تڪيه ڪلام آهي نه هن جو. هي سڀني کي هڪڙي ڳالهه ٻڌايان زهرا هي سڀني کي چوندو آ. ها ڀلي چوي پر مون سان گڏ 13 سال کان آهي مان هن کي سڃاڻان چڱي. 13 سال ته اسان جي فرينڊشپ آهي ۽ اڄ تائين ڪنهن کي خبر ناهي پئي پر نٽ بولٽ جڏهن مان ڪٿي هوندو آهيان ته مون کي پڪڙي ڇڏيندو آهي. هاڻي هي وڊيو نٽ بولٽ تي وڃي ڀلي توهان جي پرميشن آ سڀاڻي وري نه چئجو ڊليٽ ڪر ڊليٽ ڪر سوچي ڇڏ ظفر ظفر تنهنجو مسئلو گرم ٿي ويندو. منهنجو مسئلو شروع کان ٿڌو آهي. مسئلو نه مصالحو. ته بچيو ڇا آهي؟ مسئلي ۾ بچيو ڇا آهي؟ ڪجهه به ناهي بچيو هاڻي. يار مان ٻڌو آهي ته هاڻي ميچور ٿي ويو آهي. پوء سين عمر ۾ ٿيو. دير سان ميچور ٿيو آهي نه. جي بلڪل. هاڻي صحيح جڳهه تي آهي غلط آهي؟ I think so good. گاڏي ته واهه جي آ. واهه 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 واهه. اها گاڏي کپائينداسين ٻي وٺنداسين. گاڏي کپائيندين؟ بلڪل. ٻي وٺندين؟ جي. هن کان هلڪي هوندي مهانگي هوندي؟ هن کان مهانگي هوندي. الحمدلله هن کان ڇو ته هن گاڏي ۾ ڪو فائدو ناهي نه هن ۾ اي سي آ نه ڪجهه آهي. اي سي وي سي ڪونهيس اڇا. اي سي آهي ڪڏهن. ختم آ کٽار آهي. ماڻهو ختم ٿي ويا هي ته گاڏي آهي سر. ها. ها ابا هي بيٺو وڃي. ٽاٽا الله حافظ ڪري ڇڏيو. مان توهان کي وري به چوان ٿو. چئو ته مان نه رکان. اوڪي نه رکو توهان توهان جي وڌيڪ مرضي اسان جي طرفان. رکي ڇڏيان توهان جي طرفان ڪوئي. سر اسان کي آئسڪريم کائڻي پليز ڊسٽرب نه ڪيو. اوڪي سر دروازو بند ڪيو پنهنجو. Bye bye.